अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज का हमारा सबक है सूरत अल-बकरा की आयत नंबर 232 और आयत नंबर 233। चलिए अल्लाह ताला की बाबरकत नाम के साथ अपनी आज की क्लास का आगाज़ करते हैं। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। व इज़ा वाज़ा व हमज़ा ज़ेर ई व ई ज़ा ज़बर अलिफ ज़ाल को हमेशा नरमी से अदा किया जाता है। व इज़ा तल्लक़्तुमुन निसाअ, तो के ज़बर को लाम के साथ मिलाते हुए पढ़ेंगे। यहाँ तक कि लाम के ऊपर शद है, तो ज़बर लाम तल, फिर लाम के ज़बर को कॉफ के साथ मिलाएंगे। इस कॉफ के ऊपर जज़म है। लाम ज़बर कॉफ लक तल्लक तापेश तू तल्लक़्तुम तल्लक़्तु, मीम की पेश को नून के साथ मिलाते हुए पढ़ेंगे क्योंकि नून के ऊपर शद है। और जब भी नून के ऊपर शद आती है तो वहाँ पर गुन्ना भी अदा किया जाता है। ठीक है। और यहाँ देखें हमज़ा के ऊपर मद है तो इसको लंबा अदा करेंगे। तल्लक़्तुमुन निसाअ व इज़ा तल्लक़्तुमुन निसाअ फ़बलग़ना, फ़ा बाज़बा फ़ाबा लाज़बा गाइन लग, गाइन के ऊपर जज़म है। लाम की ज़बर को गाइन के साथ मिलाते हुए पढ़ेंगे। लाज़बा गाइन लग, फ़बलग़ नू ज़बर ना, फ़बलग़ना फ़बलग़ना अजलहुन्ना। यहाँ देखिए नून के ऊपर शद है तो हा की पेश को नून के साथ मिलाएंगे। और जब भी नून के ऊपर शद आती है तो वहाँ पर गुना भी अदा किया जाता है। ठीक है। अजलहुन्ना अजलहुन्ना फला तअदुलूहुन्ना, ताज़म एंता दुआ पेश दू ताअदू लाम पेश वलू ताअदुलू, हा की पेश को नून के साथ मिलाते हुए पढ़ेंगे क्योंकि नून के ऊपर शद है। और जब भी नून के ऊपर शद आती है तो वहाँ पर गुना भी अदा किया जाता है। तो यहाँ गुना भी अदा करेंगे। ताअदुलूहुन्ना फला ताअदुलूहुन्ना अयंकिहना, यहाँ देखिए हमज़ा की ज़बर को या के साथ मिलाएंगे क्योंकि या के ऊपर शद है और ये नून साकिन है, इसलिए हमज़ा की ज़बर को या के साथ मिलाएंगे। हमज़ा ज़बर या ऐं, अभी या के ज़बर को नून के साथ मिलाएंगे। नून के ऊपर जज़म है ऐयन। ठीक है। काव की ज़ेर को हा के साथ मिलाएंगे। हा के ऊपर भी जज़म है अयंकिहना अयंकिहना अज़वाजहुन्ना, हमज़ा ज़बर ज़ाल अस वा ज़बर अलिफ वा अज़वा जीम ज़बर जा अज़वाजा, हा की पेश को नून के साथ मिलाएंगे। नून के ऊपर शद है तो यहाँ पर गुन्ना भी अदा किया जाएगा। ठीक है। अज़वाजहुन्ना अज़वाजहुन्ना इज़ा तरादौ, इज़ा ज़ाल को नरमी से अदा करें। इज़ा तरादौ ताज़ बता रोज़ अलिफ रो तरा दा ज़बर वाव दौ तरादौ इज़ा तरादौ बैनहुम बिलमारूफ, बाज़ भैया बई नो ज़बरना बैना हा पेश में हम बैनहुम। ठीक है। बिल बा की ज़ेर को लाम के साथ मिलाएंगे। लाम के ऊपर जज़म है। बाज़ लम बिल मीम ज़बर एन मा बिल मा रा पेश वरूफ हाज़िर फी बिल मारूफ बैनहुम बिल मारूफ। ज़ालिका, ज़ाल को नरमी से अदा करें। ज़ालिका, ज़ाल के ऊपर खड़ी ज़बर है इसलिए इसको एक हरकत नमा भी अदा करेंगे। ज़ालिका युअज़ु युअज़ु बिही, हा के नीचे खड़ी ज़ेर है इसलिए इसको एक हरकत नमा अदा करेंगे। युअज़ु बिही मकाना मकाना मिनकुम युमिनु, यहाँ देखिए हमज़ा के ऊपर जज़म है। जब भी हमज़ा के ऊपर जज़म आती है तो वहाँ पे झटका देख के अदा किया जाता है। युमिनु मिनकुम युमिनु बिल्लाही, अब यहाँ देखिए अल्लाह के नाम से पहले ज़ेर आ किया तो अल्लाह का नाम बारीक अदा किया जाएगा बिल्लाही। ठीक है। वल यौमिल आखिर, वाज़म लाम वल याज़ब वा यौ वल यौ, मीम की ज़ेर को लाम के साथ मिलाएंगे। लाम के ऊपर जज़म है और यहाँ देखिए हमज़ा के ऊपर खड़ी ज़बर है तो इसको एक हरकत लंबा भी अदा करेंगे। ठीक है। वल यौमिल आखिरी वल यौमिल आखिरी ज़ालिकुम, ज़ाल के ऊपर खड़ी ज़बर है इसको नरमी से भी अदा करें और यहाँ पे खड़ी ज़बर है तो इसलिए इसको एक हरकत लम्बा भी अदा करेंगे। ज़ालिकुम अस्का, यहाँ देखिए काफ के ऊपर भी खड़ी ज़बर है इसको भी एक हरकत लम्बा अदा करें। अस्का ज़ालिकुम अस्का लकुम व अतहर लकुम व अतहर वल्लाहु, यहाँ देखिए अल्लाह का नाम मोटा अदा किया जाएगा क्योंकि अल्लाह के नाम से पहले ज़बर है। ठीक है।
واللہ یعلم یا زبر یعلم زبر یعلم پیش مو یعلم وانتم لا تعلمون وانتم لا تعلمون وإذا طلقتم النساء فبلغن أجلهن فلا تعضلوهن أن ينكحن أزواجهن إذا تراضوا بينهم بالمعروف ذلك يوعظ به من كان منكم يؤمن بالله واليوم الآخر ذلكم أزكى لكم وأطهر والله يعلم وأنتم لا تعلمون والوالدات واجب واجب الف والوا لام زیلی والوالی دال کے پر کھڑی زبر ہے تو اس کو ایک حرکت لمحہ ادا کریں والوالدات والوالدات یرضعن یا پیش رو یرضع عین دع نون زبرنا یرضعن اولادهن حمزہ زبر او لام زبر الف لا اولاد زبر دا اولاد ہاں کے پیش کو نون کے ساتھ ملائیں گے کیونکہ نون کے پر شد ہے اور نون کے پر جب شد ہوتی ہے تو وہاں پر غنہ بھی ادا کیا جاتا ہے اولادہن اولادہن حولین ہا زبر و حولان زبر یا لئی حولین زنی حولین کاملین کا زبر الف کا مین زرمی کامل لام زبر یا لین زنی کاملین حولین کاملین لمن اراد یاد رکھیں حمزہ کی زبر کو یا کے ساتھ ملائیں گے کیونکہ یا کے پیش شد ہے اور یہ نون ساکن ہے، اس لیے حمزہ کی زبر کو یا کے ساتھ ملائیں گے. حمزہ زبر یا این یا پیش یو تا کی زیر کو میم کے ساتھ ملائیں گے کیونکہ میم کے اوپر شد ہے. اچھا میم کے اوپر شد ہوتی ہے تو وہاں پر گنہ ادا کیا جاتا ہے تم تازے میم تم. اب میم کی زبر کو را کے ساتھ ملائیں گے کیونکہ یہاں دیکھیں را کے اوپر بھی شد ہے. میم زبر را مر را زبر را مر را این یتم الرضاع زبر الف دعا عین زبر آ تا زبر تا این یتم الرضاع این یتم الرضاع یہاں سے این ٹھیک ہے این یتم الرضاع وعلی المولود وعلی نام کے زبر کو اسلام کے ساتھ ملائیں گے کیونکہ اس کے اوپر جزم ہے. وعلی مین زبر و مو وعلی المو لام پیش و لو وعلی المولود آزیتی وعلی المولود وعلی المولود لہو ہا کے پر الٹا پیش ہے اس لیے اس کو ایک حرکت لمحہ ادا کر رہے ہیں لہو رزقہن. یہاں دیکھیں یہاں پہ بھی نون کے اوپر شد ہے اس لیے ہا کے پیش کو نون کے ساتھ ملاتے ہوئے پڑھیں گے اور جب نون کے اوپر شد آتی ہے تو وہاں پہ غنہ بھی ادا کیا جاتا ہے. راز رزق کا پیش کو رزق کو ہا پیش نون ہن زبر نا رزقہن رزقہن وکسوتہن بالمعروف وکسوہ واضح کاز سین کس وکس واضح وکسوہ تا پیش تو وکسوتو ہا کے پیش کو نون کے ساتھ ملائیں گے کیونکہ نون کے پر شد ہے اور جب نون کے پر شد ہوتی ہے وہاں پر غنہ بھی ادا کیا جاتا ہے وکسوتہن بالمعروف وکسوتہن بالمعروف. ٹھیک ہے. لا تکلف تاپش تو کاف کی زبر کو لام کے ساتھ ملائیں گے لام کے بشات ہے کاز اور لام کل لام زبر لا کل فاپش فو لا تکلف نفس نوزفا نفس تو بس سن نفس الا وسعها لا تضار. یہاں دیکھیں لام زبر لا لام زبر الف لا ٹھیک ہے تاپش تو دعا کی زبر دعا کے اوپر زبر ہے. یہاں دیکھیں حمزہ کی زبر کو کے اوپر مد ہے تو اس کو لمبا ادا کرتے ہوئے را کے ساتھ ملائیں گے ٹھیک ہے کیونکہ را کے اوپر شد ہے اس لیے اس کو لمبا ادا کرتے ہوئے را کے ساتھ اس کو ملاتے ہوئے پڑھیں گے. ٹھیک ہے. لا تضار والدتم بولدها والدتم تا تو پیش میں تم واضح الف وال حمزہ لی والی تا زبتا والدہ تا تو پیش تم والدتم بولدها ولا مولود دا کی دو پیش کو یہاں دیکھیں لام کے اوپر شد ہے تو اس کے ساتھ ملاتے ہوئے پڑھیں گے
ولا مولود له ولا مولود له بولده، ہاں کے نیچے کھڑی زیر ہے تو اس کے لیے اس کو یہاں پر ایک حرکت نما ادا کریں گے، بولده وعلى الوارث وعلى الوارث مثل ذلك مثل ذلك، ذال کے پر کھڑی زبر ہے، ایک حرکت اس کو لمبا ادا کریں، اس کو ذال کو نرمی سے ادا کیا جاتا ہے، ٹھیک ہے، مثل ذلك فإن أراد فصالا عن تراض منهما۔ اب یہاں دیکھیں توازب تا روزب الف را، تا را دعا کی دو زیر کو میم کے ساتھ ملاتے ہوئے پڑھیں گے کیونکہ میم کے اوپر شد ہے، جب میم کے اوپر شد آتی ہے تو وہاں پر بھی غنہ ادا کیا جاتا ہے، اس طرح میم کی زیر کو نون کے ساتھ ملاتے ہوئے پڑھیں گے کیونکہ نون کے اوپر جزم ہے، ٹھیک ہے، تراض منهما تراض منهما وتشاور واضح تازبتا شین زبالی شا وتشا واپش وو وتشاور رادو زر رن وتشاور فلا جناح علیہما وإن أردتم۔ اب یہاں دیکھیں حمزہ زبر را کی زبر کو تا کے ساتھ ملائیں گے، یہ دال ساکن ہے، اس کے اوپر جزم ہے، اور تا کے اوپر شد ہے، اس لیے را کی زبر کو ہم تا کے ساتھ ملائیں گے، ٹھیک ہے، را زبر تا رت تا کی پیش کو پھر میم کے ساتھ ملائیں گے، تا پیش میم تم تم، را کی زبر کو تا کے ساتھ ملائیں، تا کی آواز آئے، را زبر تا رت تم، ٹھیک ہے، ان تسترضعوا تا زبر سین تس تا زبر را تر تستر دوز دی تستردی عین پیش و او، یہاں دیکھیں حمزہ کے پر مادے تو اس کو لمبا ادا کریں گے، تسترضعوا اولادکم فلا جناح علیکم اذا سلمتم یہاں دیکھیں سلم سین زبر لام سل، کیونکہ لام کے اوپر شد ہے، سین کے زبر کو لام کے ساتھ ملائیں، سین زبر لام سل، پھر لام کے زبر کو میم کے ساتھ ملانا ہے، ٹھیک ہے، لام زبر میم لم سلم۔ اب یہاں دیکھیں تا کی پیش کو اس میم کے ساتھ ملائیں گے کیونکہ اس میم کے اوپر شد ہے اور یہ میم ساکن ہے، اس لیے تا کی پیش کو میم کے ساتھ ملائیں گے، اس میم کے اوپر شد ہے، اور جب میم کے اوپر شد آتی ہے تو وہاں پر غنہ بھی ادا کیا جاتا ہے، یہاں غنہ بھی ادا کریں گے، اور دیکھیں یہاں پہ حمزہ کے اوپر مد ہے تو اس کو لمبا بھی ادا کریں گے، ٹھیک ہے، اذا سلمتم ما آتیتم اذا سلمتم ما آتیتم بالمعروف واضح لام بل مینز و اینما بالما را پیشوا روف حاضفی بالمعروف، یہاں پہ رکیں گے تو حرکت ساکن ہو جائے گی، بالمعروف واتقوا اللہ، یہاں دیکھیں اللہ کے نام سے پہلے کاف ہے، اللہ کے نام سے پہلے اللہ کے نام سے پہلے پیش ہے تو یہاں پہ اللہ کا نام موٹا ادا کیا جائے گا، ٹھیک ہے، اللہ کے نام سے پہلے زبر اور پیش آئے تو وہاں پر اللہ کا نام موٹا ادا کیا جاتا ہے، ٹھیک ہے، واتقوا اللہ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ وَاعْلَمُوا، اب یہاں دیکھیں حمزہ کے اوپر مد ہے تو یہاں پہ اس کو لمبا ادا کرتے ہوئے پڑھیں گے، وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ، یہاں دیکھیں نون کے اوپر شد ہے تو جب بھی نون کے اوپر شد آتی ہے تو وہاں پہ غنہ ادا کیا جاتا ہے، یہاں پر بھی غنہ ادا کریں گے، اور یہاں دیکھیں اللہ کے نام سے پہلے زبر آ گئی ہے تو اللہ کا نام بھی یہاں پر موٹا ادا کیا جائے گا، ٹھیک ہے، ان اللہ بما تعملون بصیر بما تعملون بصیر والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف لا تكلف نفس إلا وسعها لا تضار والدة بولدها ولا مولود له بولده وعلى الوارث مثل ذلك فإن أراد فصالا عن تراض منهما وتشاور فلا جناح عليهما وإن أردتم أن تسترضعوا أولادكم
فلا جناح علیکم اذا سلمتم ما آتیتم بالمعروف واتقوا اللہ واعلموا ان اللہ بما تعملون بصیر۔ اللہ پاک سے دعا ہے اللہ تعالیٰ ہم سب کو قرآن پاک کو پڑھنے، اس پہ عمل کرنے اور اس میں غور و فکر کرنے کی ہمیں توفیق عطا فرمائے، آمین یا رب العالمین۔